جس طریقے نی سٹچ ہوئی ہے، جس طرح ماڈل، اے وی نیک تے بینڈ گلا۔ اے ہے جی شرٹ، وی نیک ہوئی وی ہے، رنگ بھی انتہائی پیارا لگنا۔ اور اس نے بازو اپر بھی جیہڑے ایدے نیچے اے پیچ لگے ہوئے تکی سکنے۔ شال نے اینڈ اپر ہوئی وی ہے پیکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV Family۔ اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نا ولاگ دوبارہ ایک ساڈے جیہڑے کپڑے نے بزنس ریلیٹڈ ولاگ ہوسی۔ اکثر میں تساں کی کپڑے دسنی ہونی آں تے میں مینشن اے بھی کرنی آں کہ اساں سٹچنگ بھی کرنے ہونے۔ اگر کوئی بھی بندہ ساڈے کولوں سٹچنگ کرانا چاہے، اساں نے واٹس ایپ نمبر اپر رابطہ کرو، اپنا ناپ بھیجو، تے اساں تساں کی کپڑے انشاءاللہ سٹچ کرائی تے دیساں جس طرح تساں نی خواہش ہوسی۔ تے ادھر کچھ ماڑے کول، ادھر تکی سکنے ہو، کچھ سوٹ ہے اور اے سارے سٹچ ہوئے سوٹ ہے، ساڑے بہت ہی عزیز کسٹمر ہے۔ تے انہاں اے کپڑے ساڑے کولوں سٹچ کرائے سے۔ تے میں سوچیا کہ تساں کی میں دسی چھوڑاں کہ ساڑی سٹچنگ سروس کس طریقے نی ہے، کیونکہ جیہڑا اساں کپڑا آننے آں، او ویڈیو بنائی تے اساں تساں کی دسنے آں، تے فیر تساں ساڑی ویڈیو تکی ساڑے جیہڑیاں پیاریاں سسٹراں ہیاں، او ساڑے کپڑے فیر گھننے۔ تے میں سوچیا کہ میں تساں کی دسی چھوڑاں کہ ساڑی سٹچنگ کس طریقے نی ہے۔ فیر اگر اے ویڈیو تکنے سے بعد کوئی بھی سسٹر ساڑے کولوں سٹچنگ بھی کرانا چاہے تے اساں انشاءاللہ بھی ضرور پرووائیڈ کرساں، کیونکہ یقین کرسو سٹچنگ انگلینڈ وچ بہت زیادہ مہنگی ہے، بہت زیادہ ایکسپینسو ہے، اور پاکستان وچ اگر تساں کپڑے سٹچ کراؤ، کنو بھی تے سٹچ کراؤ تے فیر تھوڑا مناسب پینا انگلینڈ نی بنسبت۔ تے فیر میں سوچیا کہ کیاں نہ میں ایک ویڈیو بنا تے دساں اپنی بھیناں کی کہ اساں سٹچنگ بھی کرانے آں، تے فیر انہاں واسطے بھی آسانیت پیدا ہوئی جانی۔ تے فیر ویڈیو نا کرنے آں آغاز۔ اے جتنے بھی کپڑے نا، کچھ جیہڑے ترے سوٹ جیہڑی اساں پہلا کلیکشن لانچ کیتی سی، جیہڑی اساں شو کیتی سی، او سوٹ انہاں چوں ہے، اور دو سوٹ اس تو بعد ہے۔ تے کئی آرڈر ساڑے اساں پوسٹ آؤٹ کری چکے آں، تے پیاریاں بھیناں کی ملی بھی چکی ہیں، انہاں نی ویڈیو میں نہ سا بنائی سکی۔ تے اے آرڈر بس ریڈی سا، کچھ ہور سوٹ انہاں کسٹمر نے اساں ٹیلرنگ واسطے دتے وے، تے اے آلریڈی ہوئے وے سے، تے میں سوچا کہ تساں کی بھی دسی چھوڑاں کہ ساڑی ٹیلرنگ کس طریقے نی ہے۔ اور جیہڑا ساڑا پہلے کلیکشن نا سوٹ سا، او اے والا سوٹ سی، اے دھنک مٹیریل وچ امیج برانڈ نا ریپلیکا سوٹ سی۔ تے میں تساں کی دسنی آں کہ اس نی سٹچنگ اساں کس طریقے نی کرائی وی۔ کسٹمر ساڑے ریکویسٹ کرنے سے کہ جس طرح ماڈل نی سٹچنگ ہوئی وی ہے نا، اس طریقے نال گلا سارا کچھ بنتیا ہووے۔ تے ادھر تکی سکنے ہو کہ اے ہے جی شرٹ، وی نیک ہوئی وی ہے اور اس نے پوری ایمبرائڈری ہوئی وی ہے، اور اساں میچنگ لیس بھی لوائی وی ہے، کیونکہ کسٹمر ریکویسٹ کیتی سی کہ سارے سوٹاں پر جیہڑی اس نی میچنگ لیس ہووے، او بھی نال ہووے۔ اور گلے اپر وی نیک بنتی وی، گلے اپر بھی اساں لیس اور بٹنز اساں ایڈ کیتی وی ہے، ٹھیک ہے۔ اور بازو اپر بھی تکی سکنے ہو کہ لیس اینڈ اپر لگی وی۔ ویسے اس سوٹ نی، ویسے اس نی خود بھی خوبصورتی سی، ایمبرائڈرڈ ہویا وا، کڑھائی ہویا وا، پر اساں اسی تھوڑی اس نی خوبصورتی انہینس کری چھوڑی ہے، بٹنز اور لیس وغیرہ لائی۔ اور اے اس نی شال سی، شال اس نی آلریڈی فل تیار ہوئی وی سی، تکی سکنے ہو۔ اے سوٹ میں تساں کی آلریڈی کھولی دسی چکی ہاں ماڑے پرانے ویڈیو وچ، میں بس تساں کی اس نی سٹچنگ شو کرنی پئی ہاں۔ ادھر کسٹمر ریکویسٹ کیتی سی کہ ٹراؤزر ہووے، انہاں نے سائز نے مطابق، ناپ نے مطابق اے ٹراؤزر بنتے آ، تے اس نے اینڈ اپر کسٹمر ریکویسٹ کیتی سی کہ لیس لگی جائے۔ تے اساں اینڈ اپر پونچیاں پر میچنگ اساں لیس لوائی ہے، ٹھیک ہے۔ ہن اساں جانے آں نیکسٹ سوٹ تک، جیہڑے اس کلیکشن وچوں کسٹمر سوٹ گھندا سی تے سٹچ کیتا سی اساں۔ او ہے جی اے نشاط نے ریپلیکا سوٹ کریم کلر وچ۔ اینڈ اگین کسٹمر ریکویسٹ کیتی سی کہ سٹچنگ ایز ماڈل ہووے، ٹھیک ہے۔ سو شرٹ کچھ اس طریقے نی سٹچ ہوئی ہے، جس طرح ماڈل، اے وی نیک تے بینڈ گلا ماڈل بنایا ہوا سی فوٹو اپر، تے اس طریقے نال گلا اساں کسٹمر کی بنائی دتا ہے، ٹھیک ہے۔ تکی سکنے کہ اس نے پیچ سے، تے پیچ اتھے دامن اپر لگی گئے اور ایک پیچ گلے اپر بھی لگی گیا، ماشاءاللہ تکی سکنے ہو۔ اور خوبصورت بازو اس نے آلریڈی بنتے ہوئے سے، ایمبرائڈرڈ ہوئے ہوئے سے، ٹھیک ہے۔ اور اے ہے اس سوٹ نی سٹچنگ، سب لانگ قمیضاں آئیاں ایز اکارڈنگ ٹو کسٹمرز ناپ، ٹھیک ہے۔ اور اینڈ اگین اس نا بھی ٹراؤزر بنتے آ اور اس نے پونچیاں پر بھی لیس لگی ہوئی، ٹھیک ہے، تھوڑا لک کی انہینس کرنا۔ اور شال اس نی ماشاءاللہ رنگدار سی، اور شال تیار کونی سی، کسٹمر ریکویسٹ کیتی سی کہ شال نے اینڈ پر پیکو۔ تو اس ماریاں اس نے اپر پیکو ہوئی وی، تکی سکنے ہو ماشاءاللہ۔ اور اس تو بعد اساں کلیکشن جیہڑی دسی سی ویڈیو وچ، جس لے اساں بزنس اناؤنس کیتا تھا، اس تو بعد ساڑی ایک توکل کلیکشن آئی سی اور کسٹمر ایک توکل بوکیٹو سوٹ خریدیا سا۔ اور ادھر یہ والا سوٹ ہے چکن کاری والا، اور اس نے اپر رنگدار پھل ہوئے وے، ٹھیک ہے۔ اور سٹچنگ کچھ اس طریقے نی ہوئی وی ہے۔ اس نال وی وی نیک بنتے ہیں اور نال ہی میچنگ بٹنز لگے ہوئے، تکی سکنے ہو۔ اور کیونکہ اے چکن کاری نی قمیض ہے، اس نے ہیٹھ کسٹمر شمیز ریکویسٹ کیتی سی، پلو کے نیچے شمیز وی لگی ہوئی ہے، تکی سکنے ہو، کاٹن نی شمیز ہے۔ اور کوئی مطلب اس نے چ کوئی سی تھرو کوئی نہیں، کوئی دسنا کوئی نہیں۔ اور اس نے اپر لیس وی لگی ہوئی، بازو اپر وی نال میچنگ لیس پنک، اور ادھر گھیرے اپر وی، تکی سکنے ہو۔ اور اگین کسٹمر ٹراؤزر ریکویسٹ کیتی سی اور اس نال جسٹ ایک سمپل پلین ٹراؤزر ہے، اس نے پونچیاں پر کوئی لیس نہیں لگی ہوئی۔ اور اس سائیڈ پر اگین دوپٹہ اس نا لان نا آ اور کسٹمر ریکویسٹ کیتی سی کہ پیکو ہووے دوپٹے پر، سو اس نال میچنگ پیکو بھی ہوئی وی، ٹھیک ہے۔ اچھا جی، سو جیہڑے اے دو سوٹ ہے، اے جیہڑی ساری دوسری کلیکشن اساں گھندی سی دنک وچ ونٹر سٹاک نی، اے انہاں دوواں چوں سوٹ کسٹمر سلیکٹ کیتے سی۔ اور اے میں تساں کی دسنی آں، بہت ہی پیارے سوٹ، اے پیچ والے سوٹ سے۔ ایک اے والا سوٹ کسٹمر خریدیا سی اور اس نے زیادہ تر پیچ، اسے میں تساں کی دسنی سی کہ پیچ کتھے کتھے اپلائی ہوئے ہوئے، ٹھیک ہے۔ اور اے تکو جی ماشاءاللہ کتنی پیاری شرٹ، ایمبرائڈرڈ فل، تکی سکنے ہو ماشاءاللہ انتہائی پیاری لگنی، رنگ بھی انتہائی پیارا لگنا۔ اور اس نے بازو اپر بھی جیہڑے ایدیو نیچے اے پیچ لگے ہوئے، تکی سکنے ہو ماشاءاللہ۔ اور اے بازو نے پیچ سن اور اس نے پچھے بھی اساں پیچ اٹیچ کری چھوڑے پچھلے دامن اپر، تکی سکنے ہو اس سائیڈ اپر۔ پیچ اچھنے سے پونچیاں نال، پر کسٹمر آخنے سے کہ پونچیاں پر میں نہ، سو اساں فیر قمیض اپر ایڈجسٹ کری گھندے سے، ٹھیک ہے۔ اور اس نے سمپل وائٹ ٹراؤزر ہے اور اس نی بھی شال انتہائی پیاری سی، تساں ویڈیو وچ ہی تکی ہوسی۔ اور اس شال اپر بھی سائیڈز اپر ہوئی وی ہے پیکو۔ اچھا جی، اور لاسٹ سوٹ جیہڑا ہمارے کول موجود آ، جیہڑا میں تساں کی اس نی سٹچنگ دساں، او آ اے والا سوٹ۔ اور ایک وائٹ سوٹ آ جس نے اپر بلو کم ہویا ہوا سی۔ اے سوٹ بھی سارے پیچ والا سوٹ سی۔ اور میں تساں کی دسنی آں اس نی قمیض سب سے پہلا، اور اے تکی سکنے ہو۔ اس قمیض نی لینتھ کسٹمر تھوڑی زیادہ لمبی ریکویسٹ کیتی سی، تو اس مارے اس نے اکارڈنگ کسٹمر جتنے بھی کپڑے اساں بنانے آں، تساں اساں کی ناپ بھیجو، پاویں تساں اساں کی سوٹ بھیجو یا پاویں اساں کی لکھی تے ناپ بھیجو، اس اکارڈنگ انشاءاللہ تساں کی کپڑے سلائی ہوئے وے ملی جاسن۔ اور اس نا پیچ سی گلے والا پیچ، اور اس نے اپر اساں اس نی خوبصورتی انہینس کرنے واسطے بٹن اساں اپلائی کر چھوڑے، ٹھیک ہے۔ اور اس نے دامن اپر بھی پیچ لگے ہوئے سے، او بھی اساں اپلائی کیتے، ٹھیک ہے۔ کسٹمر آخنے سن کہ ایز ماڈل سٹچ ہووے، اساں بھی اس حساب نال سٹچ کیتے سن۔ اور پلو اپر بھی اینڈ اپر اس نے بھی پیچ لگے ہوئے، ٹھیک ہے۔ اور اس نے بازو ایز دے ور ایمبرائڈرڈ ہوئے سے، اور اساں اینڈ اپر جسٹ میچنگ اساں لیس گھیرے اپر بھی اور بازو اپر بھی اپلائی کیتی۔ اور اس نا ٹراؤزر، کولا ٹراؤزر اس نی سٹائل سی، ٹراؤزر سٹائل اس نی بنتی سی، اور اے بھی پلین سی۔ اور جیہڑی اس نی شال سی سیم پیکو، ٹھیک ہے، اس نی شال چیک کری سکنے ہو۔ اور شال نے اینڈ اپر ہوئی وی ہے پیکو، ٹھیک ہے۔ اور اے سن ایک کسٹمر نے کپڑے جیہڑے انہاں فرسٹ آرڈر کیتے سن، اسے سیم کسٹمر انہاں ہور کپڑے دتے وے سلائی ہونے واسطے۔ اور انشاءاللہ نالو نال میں تساں کی دسنی رہساں کہ جتنے بھی کسٹمر اساں نے اچھنے، انہاں نے کپڑے نی سٹچنگ کس طریقے نی ہونی، کیونکہ اگر اس طرح دسنے نال کیا ہوئی جانا کہ اگر کوئی سسٹر سٹک ہے، او انہاں کی کپڑے سلائی چاہینے پر انہاں کی درزی نہیں لبھنا، تے انشاءاللہ ساڑی ویڈیو تکی تے انہاں نا پرابلم حل ہوئی جاسی۔ تے تساں اساں نے واٹس ایپ نمبر پر رابطہ کرو، تے انشاءاللہ اگر تساں کول کپڑے آلریڈی ہے وے جیہڑے سٹچنگ کرانے، او تساں اساں کی بھیجی چھوڑو تے سٹچنگ ہوئی جاسی انشاءاللہ۔ اور یا اگر تساں کی اساں نی اپنی کلیکشن وچ کوئی کپڑے پسند ہے تے انشاءاللہ تساں اساں کولوں خریدی سکنے ہو اور سٹچنگ بھی کرائی سکنے ہو ساڑے کولوں۔ ٹھیک ہے، تساں ہماری لاسٹ ویڈیو، میں ویڈیو نی ڈسکرپشن لنک اچ دیساں اور نال اینڈ اپر تساں کی ملی جاسی ویڈیو نا لنک، اور میں تساں نال شیئر کرساں تے اس ویڈیو کی تکی جیہڑے اساں اپنی ذاتی کلیکشن رکھی ہوئی ہے کپڑیاں نی، اتھوں تساں کپڑے خریدی سکنے ہو۔ اور انشاءاللہ بہت جلد نیو سٹاک اچھنے والا ہے، so stay tuned for my videos۔ اے سی ماڑی اج نی چھوٹی جی ویڈیو، جتھے میں بس تھوڑی جی جیہڑے اساں نے کپڑے سٹچ ہوئے تے آئے سے، تساں نال شیئر کیتی۔ اور امید کرنے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور ساڑے بزنس کی بھی شیئر کرنا نہ بھولے۔ اگر کوئی بھی سسٹر کپڑے گھننا چاہے، پاویں تساں خود نہ گھننا چاہے، پاویں تساں کسے کی جاننے ہو جنہاں کی کپڑے نی ضرورت ہے، تو پھر ساڑا بزنس انہاں نال شیئر کرو اور رابطہ نمبر سکرین پر موجود ہے، اس نمبر پر رابطہ کرو۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔